الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين، وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ میکوں ایویں محسوس تھیندا پئے، میں واہگہ بارڈر دے اتے کھڑ کے پاکستان دی مکدی حدود دے اتے درود و سلام پڑھے۔ میݙے سامݨے کوئی مسلمان کائنی ٻیٹھا۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام، الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين۔ میں شعر انہاں دوستاں دے حوالے کریندا پیاں جیڑھے حالی تک شرم کیتی ٻیٹھن۔ میݙے اڄ اپݨے علاقے اچ شادی ہے تے شادی دے اتے دستور ہوندے، حضرت صاحب پیسے ݙیوݨے ہوون تے ایں اتوں کر کے ݙیندن۔ جے شادی دے اتے ٻڈھا توں ٻڈھا ٻیٹھا ہووے نا، اوکوں وی آہدن، بابا چلو آخری ٹائم ہے، ہک ڈسکو والا چکر توں لاویں نا۔ تے میلاد دی محفل اچ ہووے تے خیر نال جوان ہی نہیں الویندے، ٻڈھے نال کیا بندہ الواوے۔ اے شعر انہاں بندے دے حوالے ہے جیڑھے نبی سئیں دے ذکر اچ آ کے شرمسار ٻیٹھن، شرمندہ ٻیٹھن، بھئی کیویں نبی سئیں دے اتوں درود و سلام پڑھوں۔ رتبہ بھی میرے سر کو تیرے در سے ملا ہے، حالانکہ مجھے سر بھی تیرے در سے ملا ہے۔ رتبہ بھی میرے سر کو تیرے در سے ملا ہے، حالانکہ مجھے سر بھی تیرے در سے ملا ہے۔ لوگوں کو ملا ہے تو مقدر سے ملا ہے، مجھے تو مقدر بھی تیرے در سے ملا ہے۔ پہلے بندے کنے گھن کے آخری بندے تک بآواز بلند، الصلاۃ۔ رتبہ بھی میرے سر کو تیرے در سے ملا ہے، رتبہ بھی میرے سر کو تیرے در سے ملا ہے، رتبہ بھی میرے سر کو تیرے در سے ملا ہے، رتبہ بھی میرے سر کو تیرے در سے ملا ہے۔ اور حضرت صاحب، لوگوں کو ملا ہے تو مقدر سے ملا ہے، مجھے تو مقدر بھی تیرے در سے ملا ہے۔ الصلاۃ، ایویں نا میں ٻیٹھا جے تک آخری بندے تک بآواز بلند میرے نبی سئیں دی ذات اتے درود و سلام نہ پڑھسو۔ میں ٻیٹھا، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ پتہ لڳے ملک پاکستان دی سرزمین دے اتے نبی سئیں دے عاشق، نبی سئیں دے دیوانے، نبی سئیں دی محفل دے اندر آ کے پیارے نبی سئیں دا ذکر وی کریندے ٻیٹھے تے ٹھردے وی ٻیٹھے تے ٹھر ٹھر کے ایہا صدا ہے، الصلاۃ۔ اڄݨ کجھ بندے شرم کیتی ٻیٹھن، انہاں واسطے ایہو شعر میں پڑھݨے کہ حضرت صاحب، خدا دی توحید کسے جا تے بیان ہووے تاں ستا رہنے۔ خدا دی توحید کسے جا تے بیان ہووے تاں ستا رہنے، رسالے خبراں توں روز پڑھنے، قرآن ہووے تاں ستا رہنے۔ تے توں سیفی غفلت کریندا ودے، ݙیہاڑے محشر حساب تھیسن، او فون وڄے تے اٹھی ٻہنے، بیان ہووے تاں ستا رہنے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عظمت قرآن۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ الصلاۃ، ایں کنے وݙی کوئی عبادت کائنی۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین، وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ اڄ توں 5 سال پہلے ہیں جا دے اتے ہک واری حاضری تھئی ہے۔ 5 سال توں بعد مسلسل اشتہاریں دے اندر ناں ہووݨ دے باوجود، دعوت ہووݨ دے باوجود بندہ ناچیز حاضر نہیں تھی سڳیا۔ 5 سال بعد ولا اللہ رب العزت دی توفیق دے نال، نبی سئیں دی نگاہ رحمت دے نال بندہ حاضر ہے۔ تے استاد صاحب میرے نال ٻیٹھن، بانی محفل۔ میکوں لڳدے میں انہاں دا شعر نہ پڑھاں تے میری حاضری مکمل نہ تھیسی کہ اجڑے دل کوں شاد کیتا کر۔ اچھا، ہݨ سبحان اللہ نہ وی آکھو، اے ڄاݨے تاں تساں ڄاݨو۔ اجڑے دل کوں شاد کیتا کر، سئیں کوں ہر دم یاد کیتا کر۔ طیب خالق خوش تھی پوسی، گھر وچ پاک میلاد کیتا کر۔ اور حضرت صاحب، 5 سال کنے میلاد ہے، خدا ایسا خوش تھئے، اڄ ہیں محفل دے اندر آپ دے بیٹے حافظ محمد زبیر صاحب، انہاں دی دستار ہووݨی ہے، انہاں کوں اللہ رب العزت دی ذات نے قرآن دی دولت انہاں دے سینے دے اندر محفوظ تھئی ہے۔ اے او قرآن ہے جیڑھا زہرا دے بابے دے اتے نازل ہوئے۔ تے جیندی تلاوت سݨݨ واسطے تساں تے اساں حاضر ہیں۔ ٹائم دی نزاکت کوں مد نظر رکھدے ہوئے میں قاری غلام فرید صاحب آپ کوں التماس کریساں، سٹیج دے اتے آسن، اپݨی حاضری پیش کریسن۔ جتنے دوست احباب راضی ٻیٹھے ہو۔